بی بی فضا پوچھ دیاں نے کون ہے؟ جناب سلمان ہاتھ جوڑ کے آندے نے فضا میں زہرا دی گلی دا نوکر آیا ہوں، میں زہرا دی گلی دا غلام آیا ہوں، رب کعبہ دی قسم بابا جملے سن جایا رے۔ جناب فضا نے عرض کی تھی بی بی دروازے تے جناب سلمان فارسی آئے نہیں۔ جناب فاطمہ نے فرمایا چاچو جان اندر آ جاؤ۔ کیا بات ہے چاچو جان اندر آ جاؤ۔ جناب سلمان ہاتھ جوڑ دیا، جناب فاطمہ دے ویڑے گئے، فرمایا چاچو جی کمیں آئے ہو؟ فرمایا کی نیتی ہے ایک بندے نے تیرے بابے دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہے، میرے نبی نے فرمایا ایدی مدد کرو کچھ لے کے آؤ۔ آنکھیں لگی دیئے میں تیرے بوے تے آیا ماں، مینوں پتا ہے زہرا دا بوائے جتوں خالی کبھی کوئی مڑی آئی نہیں۔ جناب فاطمہ بابا جی اندر گئیاں نے، جا کے اپنا کمبل لے کے آئیاں نے، کمبل لے کے آ کے سلمان دیتا ہے، فرمایا سلمان مدینے دے بازار اندر میرا کمبل لے جا، ایک کمبل گروی رکھ کے اناج لے کے پویں پیسے لے کے آ جائیں۔ مسلمان بھائیوں جملے سن جایا نے، جناب سلمان نے نبی دی بیٹی دا کمبل بابا جی سینے چھپا لیا جائے، کسے دی نظر نہ پہ جائے، اے میرے محمد دی شہزادی دا کمبل، اے میرے نبی دی بیٹی دی چادر۔ بابا جی یہودی شمون یہودی ہے جڑا بابا جی چیزاں لے کے پیسے دیندہ گروی لے گئے۔ جناب سلمان یہودی دا دروازہ کھڑکایا ہے، شمون آکھن لگا سلمان کمیں آن ہویا ہے؟ فرمایا یہودیا میں ایک چادر تے کمبل لے کے آیا، انہوں گروی رکھ لے، جے پیسے دینے نہیں دے دے، جے اناج دینے ہی تے دے دے۔ بابا جی شمون نے جدو کمبل پھڑی آئے، اسے کمبل وچوں خشبوں پیاں ہوندیاں۔ کیا بات زہرا، اسی کمبل وچوں خشبوں آ رہی آنے۔ شمون نے سلمان آکھیا سلمان جی شمون کی گلے اے کمبل کدا لے کے آیا ہے، اے چادر کدی لے کے آیا ہے؟ فرمایا شمون میں کبھی تیرے اگے راز نہ کھول دا، اے کمبل کسی عام بی بی دا نہیں ہو، اے کمبل ساڑے نبی دی شہزادی زہرا دا ہے۔ شمون آکھن لگا سلمان آج کمبل بھی کی میں لوڑی پہ گئی، آج نبی دی بیٹی دا کمبل بازارے لے کے آگے آئے۔ سلمان آکھن لگا شمون یہودی آج یو دے بابے دے ہاتھ تے مسلمان ہویا ہے، میں جناب فاطمہ کل کچھ لین گیا، انہیں آکھیا سلمان میرا کمبل ہی لے جا، میرا کمبل ہی لے جا۔ آؤ مسلمان بھائیوں جملے سنے آرے، یہودی نے کمبل سلمان دے ہاتھ وچ دیتا ہے، دوڑ کے اندر گیا تو رات لے کے، توجہ جی توجہ، تو رات لے کے بننے آیا، آکھا لگا سلمان لے ویکھ لے میں آج صبح ہی پڑھ رہا سا ایک اللہ دا آخری نبی محمد ہوئے گا، ہے جدے کر والے ایڈے سخی آن گئے، آپی پکھیاں رہ گئے، غریباں نو رجائی جان گئے۔ کیا بات ہے تواڈی مسلمانوں جملے سنے آنے۔ شمون آکھن لگا چادر بھی لے لے، پیسے بھی لے لے، اناج بھی لے لے، نالے مینوں مسجد نبوی چ لے جا، میں تیرے نبی دے ہاتھ دے گئے آج مسلمان ہو کے دساں گا، اے محمد اللہ دا سچا نبی ہے، اے دیئے شان ہے، تے جدی دی فاطمہ ہے او دی کی شان ہے۔ دعا یہ کرنی چاہیے اللہ سب دیاں بیٹیاں دے نصیب اچھے کرے، اللہ سب دیاں بیٹیاں دے کرم فضل۔ تسی بھی بیٹیاں لے بیٹھے ہو، نبی دی بیٹی دی گل ہونی ہے، بڑی توجہ نہ عشق نہ پریت نہ سن جایا جے۔ جناب فاطمہ تو زہرا جدو ولادت مبارکہ آپ دی ہوئی نا تے نبی پاک آئے تے آپ نے جناب ختیجہ الکبریٰ نو فرمایا ختیجہ بیٹی میرے وال کرنا، تے جناب ختیجہ دے چہرے تے نا پریشانی دے آثار سن، حضور نے ویکھ لیا، نبی پاک نے جدو ویکھیا کہ پریشان ہے
آپ نے فرمایا ختیجہ کیوں پریشان ہے؟ حضور پریشان اس وجہ تو 3 بیٹیاں پہلا نے، چوتھی بیٹی ہو گئی ہے۔ آپ نے فرمایا ختیجہ پریشان نہ ہو، اے جڑی میری بیٹی آئی نہ قیامت تک انج دی بیٹی کسے دے کار نہیں آئے گی، قیامت تک انج دی بیٹی کسے دے کار نہیں آئے گی۔ اور نا کی رکھیا؟ فاطمہ۔ کی نا رکھیا؟ فاطمہ۔ سارے بولو کی نا رکھیا؟ کسی نے حضور صلی اللہ علیہ وسلم اگے عرض کیتی حضور تساں بیٹی دا نا فاطمہ کیوں رکھیا؟ بابا جی فاطمہ دا معنی کی ہے؟ فاطمہ دا معنی ہے اگ تو نجات علی، دوزخ دی اگ تو نجات علی۔ نبی پاک نے فرمایا میری بیٹی خود بھی دوزخ دی اگ تو نجات والی ہے، تے جیڑا ادا ادب کرے گا احترام کرے گا اللہ کریم انہوں بھی دوزخ دی اگ تو آزاد فرما چھڑن گے۔ فاطمہ کیا بات ہے، جدے بارے نبی پاک نے فرمایا الفاطمہ تو بدعۃ منی، فرمایا کائنات آلیو فاطمہ محمد دے جگر دا ٹکڑا ہے۔ فاطمہ محمد دے جگر دا، سارے بولو حضور دے جگر دا، فاطمہ حضور دے جگر دا، اللہ دی عزت دی قسم ہے۔ اور ادھر سنو، نبی پاک نے فرمایا فاطمہ میں تیرے تے بڑا خوش ہاں، میں تیرے تے بڑا راضی ہاں۔ عرض کیتی حضور ہو کیوں؟ فرمایا لوکاں دیاں نسلاں پتراں تو چل دیاں نے، محمد دی نسل اللہ نے فاطمہ تو چلائی ہوئی ہے۔ نبی مصطفیٰ دی نسل اللہ نے، ادھر توجہ فرما جے، میرے نبی دی نسل بیٹی تو چلی ہے، بیٹا زندہ کوئی نہیں رہا، بیٹے وفات پا گئے، ابراہیم عبداللہ بیٹے دنیا تو چلے گئے، لیکن بیٹی جناب فاطمہ تو زہرا دی نسل آج بھی امام حسن تو حسین نو کی آندے نے یہ محمد دے بیٹے نے، اے اپنے نانے دے شہزادے نے، اپنے نانے دے پتر نے۔ آؤ بابا جی اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ۔ اللہ نے فرمایا کملی والے سونیاں لجپالا اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں نے، بڑیاں بڑیاں شانہ آلیاں، بڑے بڑے مقام آلیاں، پر جویں زہرا آئی ہے، جویں فاطمہ آئی ہے، انج کوئی بیٹی آئی نہیں، کسے بیٹی دا مقام انج نہیں۔ اسی نبی دیاں 4 بیٹیاں تسلیم کرنے آل سنت و جماعت دا کیتا ہے، نبی دی ایک بیٹی نہیں، نبی دیاں 4 بیٹیاں نے۔ کنیاں بیٹیاں نے؟ نبی دیاں 4 بیٹیاں نے۔ اسی کوچے بازاراں اندر ممبراں تے بیٹھ کے اعلان کر کے دنیا والیاں نو دسنے کائنات آلیاں جناب زہرا دی شان وکھری ہے، جناب زہرا دا مقام وکھرا ہے۔ میں کتاباں اندر پڑھے آئے بابا جی جملے سماعت کرے آئے، میرے نبی جدو تبلیغ دا سلسلہ شروع کیتا ہے بابا جی مکے اندر میلے لگ دے ہوندے سن، دوسریاں ملکاں چو بندے ہوندے سن، میرے نبی نے سارا دن جا کے انہاں میلیاں وچ کھڑیاں رہنا، لوگاں نو بلانا، فرمایا لوگو آ جاؤ میں محمد اللہ دا رسول بن کے آیا ہوں، میں محمد اللہ دا آخری نبی بن کے آیا ہوں، آؤ بونگے دی سرزمین وچ بین آلیوں۔ لوگاں نے گل نہ سننی، کسے نے دکا مارنا، کسے نے شور پانا، میرے محمد نے سارا دن گرمی جی کھڑیاں رہنا، فرمانا پڑھ لو لا الہ الا اللہ، اللہ نو الہ من لو، اللہ نو معبود من لو، اللہ لا شریک ہے، اللہ وحدہ لا شریک ہے۔ بابا جی کسے گل نہیں سندا، کوئی نبی دے کول کھڑا نہیں ہوندا، کوئی میرے نبی دی گل سننا برداشت نہیں کردا۔ جدوں جناب زہرا نو پتہ لگنا ہے میرا بابا سارا دن تپے کھلو گئے، لوگاں نو اللہ دی طرف بلا رہے آئے، لوگ نہیں آ رہے، کافر نہیں آ رہے، جناب زہرا نے پیالے وچ پانی لے لینا۔ آؤ مسلمان بھائیو جملے سن کے اکھاں دے اترو آ جان گے، بیٹیاں آن تے پیوواں دا درد سمجھ دیاں نے، دھیاں آن تے پیوواں دی پریشانی جان دیاں نے۔ جناب زہرا نے پیالہ پانی دا لینا، بابا جی اس میلے وچ چلے آ جانا،
جا کے فرض کرنی بابا سارا دن ہویا ہے تسی دھوپ وچ کھڑے رہے ہو بابا جانی گرمی بڑی ہے اے پیالہ پانی دا لے کے آئی ہوں مسلمان بھائیو میرے نبی نے زہرا نو سینے لا لینا فرمانا نی زہرا بابے نال بڑا پیار کرنی ہے عرض کیتی بابا تیرے نال میری دنیا وسدی ہے بابا تیرے نال زہرا دی بہار وسدی ہے ہنج بیٹی ہووے تے پیوواں نال پیار کردی ہے اللہ دی قسم اٹھا کے آنا اے باہا بیمار ہو جائے میں پتر سوندے ویکھے نہیں میں پترانو ٹینشناں ہوندیاں نہیں ویکھیاں اے دی خود بیمار ہوے باپ دا سر دباندی ہے کدی باپ دے پیر دباندی ہے کدی باپ دے ہاتھ دباندی ہے اے اللہ نے تیاں نو وکھرا پیار عطا کیتا ہے اے اللہ نے تیاں نو وکھرے نصیب عطا کیتے نے اے پیو دی پریشانی ویکھ کے سوندیاں کوئی نہیں اے ابو دی ٹینشن لے کے سوندیاں کوئی نہیں تائیوں تے میں دنیا نو پیغام دے کے آنا جدوں جناب زہرا ہوندیاں نے میرا نبی اٹھ کے کھڑا ہو جاندا ہے آئے ہائے میرا محمد اٹھ کے کھلو جاندا ہے میرے نبی قدم چل دے اپنی بیٹی نو سینے لا لینا جناب فاطمہ دا متھا چمنا جناب فاطمہ دے ہاتھ چمنے لوکاں نے آکھنا سونیا اے بیٹی نو چم دے ہو فرمایا تانوں پتہ نہیں مینوں زہرا وچوں جنتی خوشبو آوندی ہے مینوں اپنی بیٹی وچوں جنت دی خوشبو آ رہی ہے مینوں زہرا وچوں جنت دیاں خوشبوواں آوندیاں نے میرے نبی اٹھ کے اپنی جگہ تے جناب زہرا نو بٹھانا فرمانا نی بیٹی آ جا میری شہزادی آ جا پوری دنیا نو محمد پیغام دے گئے نے اے پتراں نو چڑک لے آج کدی تینوں دابا نہ مارے آرے کدی بیٹی تے غصہ نہ کرے آرے اللہ دی قسم اٹھا کے آنا اے بڑیاں حساس ہوندیاں نے اے بڑیاں نرم دل ہوندیاں نے انہاں دے دل چڑیاں دے دلاں دے برابر ہوندے نے ایک واری پیو دابا مارے سارا دن روندیاں رہندیاں نے ساری رات روندیاں رہندیاں نے تے پھر بیٹی زہرا ورگی ہوئے پھر بابا محمد ورگا ہوئے پھر بیٹی دی شان وکری ہے پھر باپ دی شان وکری ہے تائیوں تے سیال کو ڈالیو میں پیغام دے کے آنا کونین جس دن آئے جدا ہاتھ سلامت نبی دی بیٹی دے نا دے ہاتھ بولاندی کر کے میں نہ گواہی دے کے آتھیں گا کونین جس دن آئے کیا بات ہے اللہ توڑیاں بیٹیاں دے نصیب حسین دی ماں دا صدقہ چنگے کرے کج کے مل کے آنکھوں کونین جس دن آئے کیا بات ہے کونین جس دن آئے حسنین دیو مائے بار برام دے آلے تسی بھی اللہ تنو ویکھ رہے آئے کونین جس دن آئے سنو روزے دارو کونین جس دن آئے کونین جس دن آئے حسنین دیو مائے او سنو لوگوں آجی اسی پہ آخرے نبی دی بیٹی دا مقام نبی دی بیٹی دا شان جناب زہرا دا مقام کیے کونین اندر زمینہ وینے کونین اندر آسمان وینے تھائیوں تے سلطانی کہہ رہے آئے کونین جس دن آئے اج روزہ بھی قبول ہوئے نبی دی بیٹی دا صدقہ قبول ہوئے نا بابا روزہ نہیں لگے گا اللہ دی قسم کج کے بول کونین جس دن آئے کیا بات ہے سبحان اللہ کونین جس دن آئے حسنین دیو مائے کونین جس دن آئے اللہ تیرا ہاتھ کسے کمی دا محتاج نہ کرے ساری زندگی کسے دے سامنے تلی نہ کریں جڑا نبی دی بیٹی دے نا تے پہ آیاں دا کونین
جس دے نائے عشق نہ سننا ہی آج کونین جس دے نائے حسنین دیو مائیں جو رحمتاں دی چھائیں ہر بندے نہ گل نہیں سلطانی دی جو رحمتاں دی چھائیں مل کے حسنین دیو مائیں جو رحمتاں دی چھائیں آؤ لوگوں میں جملے سنا دینا قیامت دا دیاڑا ہوئے گا قیامت دا ویلا ہوئے گا بی بی مریم دی سواری آئے گی آواز نہیں آئے گی بابا جی فرعون دی بیوی آسیہ دی سواری آئے گی آواز نہیں آئے گی آدم دی بیوی حوا دی سواری آئے گی آواز نہیں آئے گی اسماعیل دی امی جان حاجرہ دی سواری آئے گی آواز نہیں آئے گی جناب یعقوب دی امی جناب سارہ دی سواری آئے گی آواز نہیں آئے گی قیامت دا دیاڑا ہونا ہے ساریاں بیبیاں دیاں سواریاں آن گیاں کسے بی بی واری آواز نہیں آئے گی اچانک ایک بی بی دی سواری آئے گی سنی سنی اچانک ایک بی بی دی سواری آئے گی اللہ دی طرفوں آواز آئے گی او محشر والیو او قیامت دیاڑے وچ آن لیو جی ربا فرمایا گردنا جھکا لو اینو جملے سنی گردنا جھکا لو سارے محشر دیاں لوگاں دیاں گردنا جھک گئیاں بیبیاں دیاں گردنا جھک گئیاں مرداں دیاں گردنا جھک گئیاں فرمایا گردنا جھکا لو گردنا جھک گئیاں نے فرمایا اکھاں بھی بند کر لو آئے ہائے اکھاں بھی بند کر لو سارے محشر دے لوگاں دیاں اکھاں بندی ہو جان گیاں گردنا جھکا دین گیاں لوکی آکھن گے مولا اے گردنا کیوں جھکائیاں نی اے نظرہ باندھی کیوں کروائیاں نی اتو ہی آواز آئے گی خاموش ہو جا محمد دی آ رہی ہے اے محمد دی شہزادی آ رہی ہے میرے نبی دی بیٹی زہرا آ رہی ہے آج فاطمہ آ رہی ہے آج حسین دی امی آ رہی ہے آج حسن دی امی آ رہی سب دیاں نظران جھک گئیاں گردنا جھک گئیاں جناب زہرا دی سواری گزر گئی پھر مینوں کہہ لین دیوں کونین جس دینا جڑا ہجے بھی خاموش ہو خاموش روے کونین جس دینا حسنین دیو مائیں جو رحمتاں دی چھائیں حسنین دیو مائیں نہیں نہیں تیری ماں دا ذکر نہیں میری ماں دا ذکر نہیں آج حسین دی امی دا ذکر کرو جو رحمتاں دی چھائیں حسنین دیو مائیں اگلا شیر میں دے چلا سیال کوٹیو اگلا مصرع سن کے جوم جایا رہے ہے دین وی محمد تے ایمان وی محمد کیا بات ہے جناب زہرا دے نام تے بولو سبحان اللہ اس بی بی دا ہر بندے نو نہیں پتا ہے بڑی پاک باز بی بی ہے جدے صدقے ساڑیاں تیاں بخشیاں جانیاں اے شیر سنو تو تھوڑا ذوق ویکھنا توجہ نہ سنیو تو پھر پتہ لگے کہ فاطمہ زہرا سیدہ فاطمہ تو زہرا ہے کون نے اللہ دی قسم ہے ایمان دا رمضان ہے نا جی ایک عبادت روزے دیئے ایک عبادت نبی دے گھر والوں دے ذکر دیئے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت کسے پیر دی تھی ہوئے نا تے گلی وچ نکل آوے تے مرید دی جرت بن دی ہو دے علاق پوٹ کے ویکھے او بولو ہے بن دی نہیں انہوں پتہ ہے ساڑھے پیران دی عزت ہے تے جے پیران دی تھی ہے تے ساڑھی بھی تھی ہے جناب سیدہ فاطمہ تو زہرا کون فاطمہ آئے جملے سنیا جی ایسے واسطے تے میں جونگ با کے کہہ رہا ہوں ہے دین نبی محمد
تے ایمان بھی محمد ہر جان دی میں سنے ایک جان ہے محمد جڑا ذوق لے رہا ذوق ہے دین بھی محمد تے ایمان بھی محمد ہر جان دی میں سنے ایک جان ہے محمد محمد دی جیڑی جائے آئے ہائے محمد دی جیڑی جائے حسنین دی مائے کیا بات ہے تھوڑی یار محمد دی جیڑی جائے حسنین دی مائے ذرا ذوق پا کے آنکھوں محمد دی جیڑی جائے حسنین دی مائے جو رحمتاں دی چھائے حسنین دی مائے نبی دی بیٹی دا ذکر آپ دا مقام اے گل سنے ہو جی بڑی محبت نال حضرت جناب زہرہ دے دو شہزادے ایک شہزادے دا نا حسین ہے ایک شہزادے دا نا حسن ہے گل اج پاکاں دی ہو رہی ہے تے پاک بن کے پاک باز پاک دل لے کے بیٹھے ہو روزے دی حالت وچ بندہ پاک ہوندا ہے روحانیت ہوندی ہے نا بابا جی اللہ دی طرفوں وہ کرم بھی برسدا ہوندا ہے پر روزے دار تے ویکھو میں روزہ رکھے تسی روزہ رکھے میں اینا پہ زور لانا پڑھنا پیا تے اگر جے اس ذکر وچ موت بھی آ جائے تے اس تو وڈی کیڑی گل ہے موت بھی آ جائے اس تو وڈی ساڑھے ایک اہل سنت دے بڑے چوٹی دے عالم دین ہوئے نے مفتی محمد اقبال چشتی صاحب لاہور دے تے انہاں نو ڈاکٹراں نے کہا بھئی اینا زور نہ لایا کر انہاں کہا وہ کیوں انہاں کہا تنو اٹیک ہو سکتا ہے دل دا نا ہارٹ اٹیک ہو سکتا ہے وہ کہنے لگے میں ڈاکٹر نو ایک گل کیتی میں کہا بھئی جے منجی دے پیاں بھی ہارٹ اٹیک ہو سکتا ہے اے ہن جڑے بندے تقریراں نہیں کردے انہاں نوں ہارٹ اٹیک نہیں ہوندے بابا جی کی پتہ کتنے ہو جانا کس ویلے ہو جانا انہاں کہا منجی تے بہ کے بھی منجی تے لیٹ کے بھی رگڑیاں اڈیاں رگڑدیاں مر جانا ہے تے او دے نال بہتر نہیں نبی دا ذکر ہوے او دی آل دا ذکر ہوے ہارٹ اٹیک ہوے بندہ او دے نال ہی اگے چلا جائے اور پھر بابا جی مفتی اقبال چشتی صاحب اے ناروال پیر جماعت علی شاہ صاحب دے آستانے تے تقریر کردے پے سن جڑے بندے جان دے سارے نوں خبر نہیں نا سانوں تے پتہ ہے اے تک ناروال آئے تقریر کرن عرس تے تقریر کردے ہی ہارٹ اٹیک ہو گیا اس تو چنگی کو موت ہے کہ جدو قیامت والے دن اٹھائے جان گے اللہ فرشتیاں نوں پوچھے گا اے کی کردا مریا ہے فرشتے کی آکھن گے یا اللہ تیرے نبی دا ذکر کر دیاں یا اللہ تیرے نبی دے گھر والیاں دا ذکر کر دیاں تے بولن لگیاں نہیں چکنا چاہیے دا اگر نہیں بھی وہ زبان نال پڑھنا تے دل چوں پڑھو کیوں جو بندہ بولدا ہے نا بابا جی وہ فرشتے لکھ دے نے اے سجے مونڈے تے فرشتہ بیٹھا نا وہ لکھدا ہے بھی اے بندہ کی بولدا ہے اے جمعے دے وچ تسی چپ کر کے بھی بیٹھ جاؤ تے کسے دی صحت کی اثر ہے ٹر جاؤ گے لیکن اگر بولو گے تو نیکیاں لے کے جاؤ گے ایک جمعے دا ثواب ایک روزے دا ثواب ایک بولن دا ثواب دو شہزادے امام حسن امام حسین لجپال گل شروع ہو گئی توجہ فرمایا جے گل بڑی قیمتی ہے چھوٹی عید دے دن قریب سن ایک دن امام حسن تو حسین دو بھی بچے سن بچپن سی گل بڑی سنن والی جے دو بھی مشورہ کردے نے آندے نے حسین حسن نو پوچھدا ہے تے حسن حسین نو پوچھدا ہے وی تیرے کپڑے آئے نا چھوٹے نے وڈے نے پوچھا نا باجی تواڈے کپڑے انہیں کہنے میرے تو کوئی نہیں وڈے نے چھوٹے نے پوچھا تیرے آئے نے انہیں کہا میرے بھی کوئی نہیں بابا جی میں فقر دی زندگی نبی دی آل نے گزاری ہے نا انج کوئی گزار نہیں سکتا تقریراں اسی کر سکنے ہیں سن سکنے ہیں لیکن انج گزارا اسی نہیں کر سکتے اسی تے پہلے دن خودکشی کر لئی ہے اللہ دی قسم ہے سچی بیان کنے کنے دن کھانا نہیں کھادا تے بچے تڑف دے رہے نے بابا جی کسی اگے تلی نہیں کیتی اے آل نبی دا اعزاز ہے نبی دے گھر والیاں دی بابا جی فضیلت ہے اچھا وڈا تے چھوٹا دو بھی مشورہ کیتا انہاں کہا بھی کپڑے تیرے بھی کوئی نہیں تے کپڑے میرے بھی کوئی نہیں تے عید بھی قریب ہے
अम्मी जान को ना चलीए सुभान अल्लाह तुसी सुभान अल्लाह बोलते पे दा भी तुहानू सवाब जे अम्मी जान को ना चलीए इमाम हसन ते इमाम हुसैन बाबा जी बच्चे सन ना ते मां नू ते दोवां नाल है ही बड़ा प्यार सी बड़े लाडले सन नाने दे भी बड़े लाडले मां दे भी बाप दे भी बड़े लाडले दो भी आ गए अम्मी ज़हरा दे कदमां विच बैठ के ना नन्ने नन्ने हाथ जोड़ के अर्ज की थी अम्मी ईद करीब है तो ईद वाले दिन बच्चे तुहानू पता बड़े शौक नाल नवे कपड़े पांदे ने बड़े शौक नाल पांदे ने अम्मी ईद करीब है कपड़े कोई नहीं तो ईद दे भी जाना वे नाने दे नाल ईद दी नमाज भी पढ़नी है जनाबे ज़हरा ने फरमाया जो बेटियां दी वेखी ना जुस्तजू बेटियां दी मोहब्बत वेखी इधर जुमले समात फरमायो तो इनकार ना हो सकिया रब्बे काबा दी कसम गल बड़ी वड्डी है तो जनाबे ज़हरा ने फरमाया बेटियो परेशान ना हो सुबह कपड़े आ जाएंगे सुभान अल्लाह इश्क वाला बंदा सुनेगा दूसरे ना गल नहीं मोहब्बत अल्लाह जड़ाले नबी दी दिल मोहब्बत दिल विच बसा के बैठा है सुबह कपड़े बेटिया नू खुशी हो गई भी अम्मी ने कह दिता तो सुबह कपड़े मिल जाने ने पुत्र सो जाओ सुबह कपड़े मिल जाएंगे दो भी शहजादे सौंगे फजर दी अजान हुई नमाज हुई उधर सूरज तलू हो रहा है इधर जुमले सुनियो क्या बात है थोड़ी बड़ी तवज्जो फरमाया जे उधर सूरज तलू हो रहा है उधर दरवाजे ते दस्तक जनाबे फातिमा पुछदियां ने अम्मा फिजा ए जुमले सुने बीबी फिजा जी ज़हरा ए दरवाजे ते पूछो कौन है हाय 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 ए दरवाजे ते पूछो कौन है बाबा जी साडे बच्चे अगर वेखो मेरी गल सुनो अगर किसी दे बच्चे दे कपड़े कैंट चू सिलाई होण तो किसी दे बच्चे दे कपड़े इत्थों चुंगी तो सिलाई होण फर्क तो है ना सोचण दी गल है समझो फर्क तो है ना इत्थे किन्नी सिलाई है उत्थे किन्नी सिलाई है सिलाई विच भी फर्क है फिर लोग आंदे ने यार फलाने दे कपड़े फलानी जगह तो सीप के आउंदे ने फलाने दे कपड़े फलानी जगह तो वो इत्थे कोई चौधरी होवे तो ओदे कपड़े कैंट चू सिलाई होण ते लोग आंदे ने बल्ले बल्ले क्या बात है चौधरी साहब दे कपड़े एडी महंगी दुकान तो आए ने उत्थों सिलाई हो के आए ने तू ज़हरा दे बच्चियां नू की समझना है तू अली दे पुत्रा नो इधर जमले सुनाए तू अली दे शहजादियां नो ऐसे वास्ते बाबा जी मैं बावाज़े बुलंदियां ना अल्लाह अल्लाह नबी का घराना अल्लाह तोड़े हाथ सलामत रखें अल्लाह अल्लाह नबी का घराना ये घराना वरा उलवरा है अल्लाह अल्लाह नबी का घराना ये घराना वरा उलवरा दरवाजे ते दस्तक हुई है जनाबे फिजा ने आके दरवाजे ते खला के पूछिया है मन दगा दरवाजा खड़काना लिया कौन है कौन है कौन है बाहरों आवाज आई है दरवाजा खोलो मैं हुसैन ते हसन दा दर्जी आया मैं हुसैन दा दर्जी आया मैं हसन दा दर्जी आया मैं खिया मुल्ला हुसैन दी बराबरी करना है हसन दी बराबरी करना है तेरे लख बच्चे चौधरी आन लख बच्चे खांदे पींदे आन हुसैन दी जुत्ती दा मुकाबला भी नहीं कर सकते बीबी फिजा दौड़ के अंदर आईया ने फरमाया अर्ज की बीबी किसी ने कपड़े दिते सन दरवाजे ते दर्जी आया है कहंदा मैं हुसैन दा दर्जी हाँ मैं हसन दा दर्जी हाँ मैं ज़हरा पाक दे बच्चियां दे कपड़े लेके आया मैनू ईमानदारी ना दस जाया ने बीबी जनाबे फातिमा मुसल्ले तो उठिया ने फरमाइया फिजा कपड़े लेके आ जा कपड़े लेके आ जा जनाबे फिजा ने दरवाजा खोलिया तवज्जो जनाबे फिजा दरवाजा खोले आई नौरानी शक्ल वाला बंदा सामने में दो पोशाकां दित्तियां ने फरमाया ले जाओ एक हसन दी है एक हुसैन दी है जी जी बूंगे दी सरजमीन विच बैण वालिया गल अंदरों सुनी दो पोशाकां आ गईयां ने सुबह ईद दा टाइम होया है फरमाया हुसैन आ जा
حسن آجا حسین آجا اوے روزے دارو نبی دا کلمہ پڑھنا لیو تو بھی شہزادے ماں دی گود وچ بہ گئے نے ایک پوشاک امام حسن نے پائی ہے ایک پوشاک امام حسین نے پائی ہے جدوں دو بھی پتر پوشاکاں پا کے جدوں نانے دے حجرے والی ٹرے نے ہے نانا کدی حسین نو ویندا ہے کدی حسن نو ویندا کدی حسین نو ویندا تے کدی حسن نو ویندا ہے اے علی دے پتراں دی شان ہے اے زہرا دے بچیاں دی شان ہے آؤ مسلمان بھائیو رمضان دا مہینہ جے اج جملے درد دل نہ سن جایا نے دو بھی شہزادے نانے دے سامنے تیار ہو کے آگے امام حسین نو کدی نانا ویندا ہے کدی امام حسن نو ویندا ہے دوواں شہزادیاں نو میرے نبی نے سینے لایا دوواں دا بوسا لیا دوڑ کے جناب زہرا دے ویڑے آئے نے آگے فرماندے نے زہرا جی ماما نیتی ہے اے کپڑے کتھوں لے آندے نی اے کپڑے کتھوں منگائے نی اے کپڑے کتھوں سلائے نی انج جناب زہرا نے بابے دے سامنے ہاتھ جوڑے نے عرض کیتی بابا پتہ مینوں بھی ہے وے پتہ تانوں بھی ہے وے کیا بات ہے پتہ مینوں بھی ہے وے بابا جانی پتہ تانوں بھی ہے میرے نبی نے بیٹی نو سینے لا لیا فرمایا نی زہرا اے جنت دے جوڑے نے اے زمین دے جوڑے نہیں اے انج لگدا ہے جویں جبریل لے کے آیا ہے پھر مینوں کہہ لین دیو اللہ اللہ نبی کا مل کے یار دل لا کے اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ وراء الورا ہے اج امام حسن تے حسین اپنے نانے دے کندھے تے بیٹھے مدینے دیاں گلیاں نے اے جملے سنے بڑے قیمتی دے نانے نے دوواں نو نہ پوتریاں نو چکیا ہے دوتریاں نو ایک سجے پاسے ایک کھبے پاسے مدینے دے صحابہ دے بچے جڑے نے نا وہ بھی اپنے اپنے چاچے اپنے تائے اپنے باپ دی انگل نہ لاکے تے عیدگاہ دی طرف آ رہے سن تے سارے ویندے نے بھی یہ حسین نے جوڑا کتھوں لیا ہے وکھرا سوٹ پایا ہوئے تو سارے ویندے نے تے پھر جڑے اتھوں آئے ہونے کیا بات ہے زہرا تیرے بچیاں تو قربان ہو جائیے جناب سیدہ تھوڑے بچیاں دے جتیاں تو اسی قربان ہو جائیے لا کے تے ویکھو غلامی دا پٹا پا کے تے ویکھو انہاں نال محبت پا کے تے ویکھو جے کوئی کمی رہ گئی تے تاں گل کرے آ جائے کمی رہندی کوئی نہیں دو بھی شہزادے نانے دے کندھیاں تے بیٹھے نے کیڈی سونی سواری ہے آئے ہائے کیڈی سونی سواری ہوئے گی اور سواری بھی پھر کیسی ہے ادھر توجہ فرمائے یہ سواری ہوئے جدے تے کدی حسین دا ابا سوار ہوندہ ہے اے جملے سنے کدی حسین پاک دے ابو سوار ہوندے نے تے کدی پتر سوار ہوندے نے انج سوار صحابہ جا رہے ہیں بچے جا رہے صحابہ دے بچے ایک دوجہ نے پوچھ دے نے بابا یہ حسین نے کتھوں سوائے نے کپڑے سبحان اللہ یہ حسن نے کپڑے کتھوں سوائے نے تے صحابہ انہاں دی لباں تے ہاتھ رکھ کے انگلی رکھ کے آندے نے خاموش ہو جاؤ گل نہ کرے آجے تسی ہورو زہرا دے پتر ہور نے آئے آئے تسی ہورو زہرا دے بچے بابا جی جملے سنے جے زہرا دے بچے او اچھی بولو جدا کیتا زہرا دے بچے آج سلطانی بونگے دی جامعہ مسجد ممبر دے بے گے آج ویڈیو بن رہی پوری دنیا نو پیغام دے رہے ہیں اوہ تسی ہورو زہرا دے پتر ہور نے تائیوں تے میں پوری دنیا نو پیغام دے گیا نا صحابہ دے بچے بھی آندے ہونے نے نبی دے صحابہ بھی آندے ہونے نے عظمت آل نبی بھول نہ جانا جدا ہاتھ تھلے میں ہوتا نصیب ہو دے نالے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا
لوگوں دیکھنا غیری کی باتوں میں نہ آنا لوگوں اور خود ہی جینے لینے میں حسین پڑھ رہی ہوں خود ہی جینے لینے ممبر سے نبی آئے جمعہ دا دیہاڑا ہوئے جمعہ دا ویلا ہوئے محمد ممبر تے بیٹھائے ہوئے الحمدللہ رب العالمین ادھر زہرا دے دروازہ کھل دائیں پڑھدا ہٹ دائیں دو ننے شہزادے ہوندے نے بابا جی نانے دی نظر پہ جاندی ہے نانا ممبر ہی چھڈ دیندا ہے خود جی نے لینے ممبر سے نبی آئے خود انہیں چوم کے بولے خود انہیں چوم کے بولے یہ میری آل ہے لوگو خود ہی انہیں جی بڑی مہربانی روزے دارو خود ہی انہیں چوم کے بولے خود ہی انہیں چوم کے بولے یہ میری آل ہے لوگو خود ہی انہیں چوم کے بولے اوے ملا سن لے خود ہی انہیں چوم کے بولے یہ میری آل ہے لوگو عظمت نانا یار گونج پہ جائیں اے مسجد پتھر گواہ بن جان اے مسجد دیاں چٹائیاں گواہ بن جان ربا سونیا دوسرا روزہ سی ایک تیرا گناہگار بندہ ممبر تے بیٹھ کے حسین دی شان بیان پیا کردا سی جناب زہرا دا ذکر پیا کردا سی سارا مجمع ہاتھ چک کے آندا سی عظمت لے نبی بول نہ جانا انج نہیں محبت نہ پڑھنا پینا ہے عظمت لے نبی بول نہ جانا لوگوں اے قرآن کہہ رہا ہے عظمت لے نبی بول نہ جانا لوگوں کتے زہرا دیواری ہے کتے مولا علی دیواری ہے کتے حسین تے حسن دیواری ہے فرمایا اے جنتی نے تے جوڑے بھی جنتاں وچوں پہ اوندے نے اے آپ بھی جنتی نے تے کپڑے بھی الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ سیدان دے سردار سیدی نسل ہی ہے نا تو چلی ہے جی کربلا تو امام حسین تو چلی ہے نا سیدی نسل انہاں تو نسل چلی ہے تھے لجپال نے نبی پاک نے فرمایا فاطمہ کی کیتا ہے آئے ہائے جی دے باپ دا انہا مقام ہوئے وہ دی تھی دا کنہ مقام ہوئے لوگ آندے نے پیران دے پتر بھی پیر ہی ہوندے نے پیران دے پتر بھی پیر ہی ہوندے نے تے جڑی نبی دی تھی ہے جڑی نبی دی شہزادی ہے نبی دی گود وچ پلی ہے تربیت حضور نے کیتی ہے ادھر جملے سنیں بابا جی حضرت جناب سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ دا مقام مرتبہ ایک دفعہ نا حضرت علی نال نا کوئی آپ دی انبن ہو گئی گھر دے وچ ہو جاندی اس کو باری تو کوئی مسئلہ بن گیا حضرت علی نال جناب فاطمہ الزہرا دا تے جناب علی ناراض ہو گئے نا تے مسجد نبوی چ چلے گئے کتھے گل سمجھو گل سنو بڑی مہربانی مسجد نبوی چلے گئے آپ نے ایٹ دا سرانا تھلے رکھیا ایٹ تھلے رکھی
गारे दी इट दा सराहना रखिया ते मिट्टी सी ना कलीना ते भी वेखो हुण ते कलीन एडे एडा आला आला कलीन ने। उस वेले बाबा की मंजर होवेगा मस्जिद नबवी दा। मिट्टी दे उत्ते साहबा नमाज पढ़ते सन ते मिट्टी दे उत्ते हज़रत अली लेट गए, घरों नाराज होकर गुस्से नाल आके लेट गए। जनाबे फातिमा नूं भी दुख लगा कि अली नाराज होकर बाहर चले गए ने। यह गल सुनियो जी, बड़ी कीमती गल जी। बाबा जी कोई दिन ऐसा नहीं सी हुंदा कि जो हजूर अपने हुजरे च मौजूद होण ते अपनी बेटी दे घर ना जाण। अज लोग पता कि धियां दे घर नहीं जाना चाहिए, आंदे ने कि नहीं पुराने लोग, धियां दे घरों पानी भी नहीं पीना चाहिए, धियां दे घर नहीं जाना चाहिए। बस जिथे देशड़ियां पता नहीं कित्थों इन्हां ने ये गल्लां कढ लईआं। बाबा जी जे धियां दे घर ना जाना हुंदा ते नबी क्यों जांदे? असीं हुण इन्हां वडेरियां दी गल मन्नीए या मुहम्मद मुस्तफा दी गल मन्नीए? बोलो तो सही ना। धियां दे घर जा, ऐसे भी मैं प्यो वेखे जे 4-4 साल हो गए ने धी दे घर नहीं गए। ज़हन विच गल बिठा ली। मेरे अब्बे ने कहा सी जिथे धी विआह छड़ीए ना फिर पिछे नहीं जाईदा। मैं क्या पता नहीं तेरे अब्बे कितों पढ़ लिया, कितों ये मसला कढ़ लिया धियां दे घर जाना चाहिए। बाबा जी धियां नूं हौसला हुंदा है, धियां खुश होंदियां ने बाप नूं वेख के। ऐने भी ईद ते ईद टुर गए, पुत्तर टाइम ही नहीं लगता, टाइम कढ़ के ते जाया करो अपनी धियां दे घर, अपनी बेटियां दे घर। जाओगे कि नहीं? जिन्हां दी बेटियां दी शादी हो गई ना वो अपनी धियां दे घर जाया करो। नबी दी सुन्नत है, नबी दी, मेरे हजूर दी। अच्छा नबी पाक बाबा जी अपनी बेटी दे घर आए ते वेख्या फातिमा ना हसन ते हुसैन कोल लैके ना ते अखां विच अथरू रो रही। मियाँ बीवी दे दरम्यान हो गई ना गल। किड्डा हसीन जोड़ा सी मौला अली ते जनाबे फातिमा दा। लेकिन एक घर विच सिलसिला हो सकदा वे, इस्लाम शरीयत कहंदी कि हो सकदा मियाँ बीवी दे दरम्यान। इस तो आला जोड़ा तो कायनात विच है ही कोई नहीं सी ना, जनाबे फातिमा जनाबे मौला अली वर्गा। नबी पाक मिलन वास्ते आए ना, हाल चाल पूछने वास्ते। जनाबे फातिमा मुसल्ले ते बैठ के रो रही हैं। नबी पाक ने जाके ना बेटी नूं सीने लाया, प्यार किया, फरमाया फातिमा खैर है? ते धी तुहानूं पता परेशान होवे प्यो दे सीने लग जाती है। रो के अर्ज की बाबा कोई गल होई है ते अली पाक ना नाराज हो के ना ते बाहर चले गए ने, पता नहीं कितने निकल गए ने। हजूर मैं भी परेशान हाँ, कितने निकल गए ने? नबी पाक ने फरमाया खैर है तू परेशान ना हो, मैं हुणे ही अली नूं लैके आउणा। इधर सुनियो जी गल पूरी तवज्जो नाल सुनियो। जिथे जिथे कोई खड़ा, जिथे जिथे बैठा, मजमा लग्या, मत किसी दे दिल ते गल असर कर जाए। मैं हुणे ही अली नूं लैके आउणा। नबी पाक अपनी बेटी के हुजरे चों बाहर निकले तो नाल ही मस्जिद नबवी सी, कोई दूर दा पैंडा तो है कोई नहीं सी। हजूर बाहर आए ना, गल बड़ी तवज्जो नाल सुनने वाली जी। ते नबी पाक मस्जिद नबवी च आए। नबी पाक नूं पता सी अली ने मस्जिद तो इलावा जाना किथे वे। माँ प्यो नूं पता हुंदा भी मेरा मुंडा किथे जांदा है, किथे बहिंदा है, उहनूं पता हुंदा। अब्बे नूं भी पता हुंदा, अम्मा नूं भी पता हुंदा, भैणां नूं भी पता हुंदा भी साडा भरा किथे जांदा किथे नहीं जांदा। घर वालिआं नूं पता हुंदा ना। ते अली दा नबी नूं पता सी, नबी दा अली नूं पता सी। सुभान अल्लाह, क्या बात है। ए जुमले सुनो। हजूर गए ना मस्जिद नबवी च, टाइम थोड़ा जे गल मैं जे एक और सुनानी है, तवज्जो फरमाया जे। जो हजूर गए ना बाबा जी ते हजरत अली ना इट दे सराणे दे नाल सुते सन ते कपड़ियां ते मिट्टी लगी जिसम ते। आपने ना हजरत अली ने हाथ का इशारा फरमा के फरमाया या अबू तराब। हाय हाय, अबू तराब उदों दा आप नूं लकब मिल, या अबू तराब। अबू तराब दा मतलब की है? वो मिट्टी दे सरदारा, मिट्टी ते लेटे ना, जिसम मिट्टी दे विच बाबा जी इस तरह सी ते आप नूं बड़ा सोहने लगे। आपने फरमाया ओ मिट्टी दे अबिया, ओ मिट्टी दे सरदारा उठ। हजरत अली ने वेख्या नबी पाक आ गए ने, उठ के कदम चुमे, हाथ जोड़े, हजूर खैर है? फरमाया चल मेरे नाल घर चलीए। हजरत अली नूं लैके नबी पाक घर आ गए। बाबा गल एक भी लभ जे ना जुम्मे विच तो भी बड़ी होंदी अमल वास्ते। जे अमल नहीं करना, चस लैन आउणी जे फिर फायदा कोई नहीं। अमल वास्ते बेअकुल नाल घर लैके आ गए। फातिमा हुण सामने बैठियां सन। अली पाक ने एक पासे बिठाया, जनाबे फातिमा ने एक पासे बिठाया। इधर वेख्यो हजूर लेट गए। हजूर लेट गए तो समझाने का तरीका वेख्यो। साडे पता की आंदे ने, खबरदार हो तू साडी धी नूं गल करे। की आंदे ने, सोहरे आ गए, इनू बुलाओ हाँ किथे गया, इनू पुछ लैने हुणे, इहदी किवें जरूरत होई है साडी धी नाल गल करे। सोहरे आके रो पांदे ने अपने जवाई ते। आ जुमले सुनो, तेरी किवें जरूरत है साडी धी नूं तू गल करे? ये तरीका नहीं होंदा। वो फिर धी कदी वसी भी नहीं उथे।
ਜਿਹੜੇ ਜਵਾਈ ਨੂੰ ਆ ਕੇ ਜ਼ਲੀਲ ਕਰਦੇ ਨੇ ਨਾ, ਉਹ ਧੀਆਂ ਨਹੀਂ ਜੇ ਕਦੀ ਵਸੀਆਂ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਉਠਾ ਕੇ ਜੁਮਲੇ ਸੁਣਿਆ ਜਦੋਂ ਇੰਨੀ ਗੱਲ ਕੀਤੀ ਨਾ। ਅੱਛਾ ਜੀ, ਹਜ਼ੂਰ ਲੇਟ ਗਏ, ਸੱਜੇ ਪਾਸੇ ਜਨਾਬੇ ਜ਼ਾਹਰਾ ਨੂੰ ਲਿਟਾ ਲਿਆ, ਖੱਬੇ ਪਾਸੇ ਮੌਲਾ ਅਲੀ ਨੂੰ ਲਿਟਾ ਲਿਆ। ਇੱਕ ਹੱਥ ਜਨਾਬੇ ਜ਼ਾਹਰਾ ਦਾ ਫੜਿਆ, ਸਮਝਾਉਣ ਦਾ ਤਰੀਕਾ ਵੇਖਿਓ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ। ਇੱਕ ਹੱਥ ਮੌਲਾ ਅਲੀ ਦਾ ਫੜਿਆ, ਇਧਰ ਤਵੱਜੋ ਕਰਿਓ ਬਾਬਾ ਜੀ, ਥੱਲੇ ਜਨਾਬੇ ਜ਼ਾਹਰਾ ਦਾ ਹੱਥ ਹੈ, ਉੱਤੇ ਮੌਲਾ ਅਲੀ ਦਾ ਹੱਥ ਹੈ, ਉੱਤੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦਾ ਹੱਥ ਹੈ। ਇੰਜ ਸੀਨੇ ਤੇ ਰੱਖਿਆ ਨਾ, ਪਹਿਲਾਂ ਜਨਾਬੇ ਜ਼ਾਹਰਾ ਦਾ ਹੱਥ ਰੱਖਿਆ, ਫਿਰ ਮੌਲਾ ਅਲੀ ਦਾ ਹੱਥ ਰੱਖਿਆ, ਫਿਰ ਉੱਤੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਆਪਣਾ ਹੱਥ ਰੱਖਿਆ ਤੇ ਜਨਾਬੇ ਜ਼ਾਹਰਾ ਵੱਲ ਵੇਖ ਕੇ ਨਾ ਫਰਮਾਇਆ, ਧੀਏ ਤੈਨੂੰ ਪਤਾ ਮੈਂ ਅਲੀ ਨਾਲ ਬੜਾ ਪਿਆਰ ਕਰਨਾ। ਹਾਏ ਹਾਏ, ਵੇਖੋ ਸਮਝਾਉਣ ਦਾ ਤਰੀਕਾ। ਜ਼ਾਹਰਾ ਤੈਨੂੰ ਪਤਾ ਮੈਂ ਅਲੀ ਨਾਲ ਕਿੰਨਾ ਮੁਹੱਬਤ ਕਰਨਾ ਵਾ। ਜੀ ਬਾਬਾ ਪਤਾ ਹੈ। फरमाया थी ये फिर आज तो बाद अली ना नाराज ना हुई। अली वाल चेहरा किया, अली जी आका तेनू पता है फातिमा मेरे जिगर दा टुकड़ा है। क्या बात है कमली वालिया, तेरे नलैन तू कायनात वार छड़ा। तेनू पता है ज़हरा मेरे जिगर दा टुकड़ा है, ज़हरा रोवे तो मैनू तकलीफ होंदी है। अली पाक ने अज हाथ जोड़े, हजूर अज तो बाद नहीं होएगी। अली ने फरमाया ज़हरा मैं तेनू माफ़ किया। जनाबे ज़हरा ने हाथ जोड़े, फरमाया तुसी फिर भी मेरे शोहर हो, मेरा हक बनता मैं तुहाडे पैर चुम लवां। इंज सुलह करवाई नबी पाक ने। रब्बे काबा दी इज्जत दी कसम जुमले सुनियो। बाबा जी मदीने दा शहर सी, एक नवा नवा पेंडू बंदा मुसलमान होया, मस्जिद नबवी च आके कलमा पढ़ लिया ते आके नबी पाक नूं आंदा मैनूं हुण कुछ दिओ भी माड़ा बंदा मैं कोई गुजारा कर लवां। नबी पाक ने फरमाया भाई सलमान ने फरमाया सलमान जी आका कोई है मदद वास्ते, कोई है मदद वास्ते जिहड़ा इहदी मदद करे। जनाबे सलमान उठे, फरमाया हजूर हुणे कुछ लैके आउणा। तवज्जो करो, हुणे कुछ कुछ अच्छा जी। हुण ते यह भी बड़ी ड्रामेबाजी शुरू हो गई है मुसलमान होने वाली। अगले दिन एक बंदा अगले मसीते मुसलमान होया तो वो लोगों को पैसे इकट्ठे करने वास्ते, फिर रमज़ान च लोग मेरी मदद करन, उहदे घर जाके लोगों ने पता किया, उन्हें कहा तो 60 वारी अगे भी मुसलमान होया। वेखो माल पीछे धोखेबाजी। वे 60 वारी अगे भी बड़िया वड्डियां वड्डी मस्जिदां जाके ने कहा जी मैं साई हाँ, मैं कलमा पढ़ना चाहना। वो कलमा पढ़िया, इमाम साहब ने ऐलान किया यार इहदी कोई मदद करो, मुसलमान होया। उन्हें बड़ा पैसा इकट्ठा कर लिया। कैसे यार गल है, माल पीछे दौलत पीछे इंज दे भी लोग है जे। ते फराडियां को बचिया करो, जिहड़ा बंदा फराडी होंदा ना उहदे ते माल ना खर्च करो। ए जुमले सुने बाबा जी। जनाबे सलमान फारसी उठे ते आपने पूरे मदीने च नज़र पाई ते आपनू पता लगा कि ज़हरा तो अगे ते घर ही किसी का नहीं, ज़हरा तो अगे ते घर है ही किसी का नहीं। बाबा जुमले सुने। जनाबे सलमान आए दरवाजे ते दस्तक कोई, बीबी फिजा पूछा कौन? सलमान हाथ जोड़ के आख्या मैं ज़हरा दी गली दा नौकर हाँ। ऐ जे आजिज़ी, ऐ जे इनकिसारी, मैं फातिमा दी गली दा। असी एक दो हज कर ली, साड़ी आकड़ नहीं पाई जाती। मैं उमरा करके आया जी, मैं हज करके आया जी जनाब, मैं नमाज पढ़दा जे। बंदे अपने आप नूं ज़ाहिर करदे ने लोगों दे कि मैं बड़ा वड्डा सूफी हाँ, बड़ा वड्डा मौलवी, बड़ा वड्डा आलिम। इंज हाथ जोड़े अली दे बूवे ते जाके जनाबे सलमान ने। बीबी फिजा पुछदियां ने कौन है? जनाबे सलमान हाथ जोड़ के आंदे ने फिजा मैं ज़हरा दी गली दा नौकर आया, मैं ज़हरा दी गली दा गुलाम आया। रब्बे काबा दी कसम है बाबा जुमले सुन जाया रे। जनाबे फिजा ने अर्ज की बीबी, दरवाजे ते जनाबे सलमान फारसी आए ने। जनाबे फातिमा ने फरमाया चाचू जान अंदर आ जाओ। क्या बात है, चाचू जान अंदर आ जाओ। जनाबे सलमान हाथ जोड़ दिया, जनाबे फातिमा दे वेड़े गए। फरमाया चाचू जी किमें आए हो? फरमार्ज की नीति एक बंदे ने तेरे बाबे दा कलमा पढ़ के मुसलमान हो गया है। मेरे नबी ने फरमाया एदी मदद करो, कुछ लैके आओ। आखन लगे दिए मैं तेरे बूवे ते आया वां, मैनू पता है ज़हरा दा बुआ ओ बुआ है, जिथों खाली कदी कोई मुड़िया ही नहीं। जनाबे फातिमा बाबा जी अंदर गईयां ने, जाके अपना कंबल लैके आईयां ने।
कंबल लैके आके सलमान दिता है। फरमाया सलमान मदीने दे बाजार अंदर मेरा कंबल लै जा, ये कंबल गिरवी रख के अनाज लैके पवें पैसे लैके आ जाई। मुसलमान भाइयों जुमले सुन जाया ने। जनाबे सलमान ने नबी दी बेटी दा कंबल बाबा जी सीने छुपा लिया जे किसे दी नजर ना पै जाए। हे मेरे मोहम्मद दी शहजादी दा कंबल, हे मेरे नबी दी बेटी दी चादर। बाबा जी यहूदी शमोन यहूदी है जड़ा बाबा जी चीज़ां लैके पैसे देंदा गिरवी लैके। जनाबे सलमान यहूदी दा दरवाजा खड़काया है। शमोन आखन लगा सलमान किवें आउण होया है। फरमाया यहूदिया मैं एक चादर ते कंबल लैके आया, इनू गिरवी रख ले, जे पैसे देने नहीं दे दे, जे अनाज देना ही ते दे दे। बाबा जी शमोन ने जदों कंबल फड़िया उस कंबल विचों खुशबूआं पियां हुंदियां। क्या बात ज़हरा, उस कंबल विचों खुशबूआं आ रही ने। शमोन ने सलमान आखिया सलमान जी शमोन की गल है, ये कंबल किदा लैके आया है, ये चादर किदी लैके आया है। फरमाया शमोन मैं कभी तेरे अगे राज ना खोलदा, ये कंबल किसी आम बीबी दा नहीं हो, ये कंबल साडे नबी दी शहजादी ज़हरा दा है। शमोन आखन लगा सलमान अज कंबल भी किवें लोड़ी पै गई आ, अज नबी दी बेटी दा कंबल बाजारे लैके आ गया है। सलमान आखन लगा शमोन यहूदी अज ओदे बाबे दे हथ ते मुसलमान होया है। मैं जनाबे फातिमा कोल कुछ लैन गया, उन्हें आखिया सलमान मेरा कंबल ही लै जा, मेरा कंबल ही लै जा। आओ मुसलमान भाइयों जुमले सुनिया ने। यहूदी ने कंबल सलमान दे हाथ विच दिता है, दौड़ के अंदर गया तो रात लैके, तवज्जो जी तवज्जो, तो रात लैके बन्ने आया। आखन लगा सलमान लै वेख लै मैं अज सुबह ही पढ़ रहा सा एक अल्लाह दा आखिरी नबी मुहम्मद होवेगा है जिदे घर वाले एडे सखी आउणगे, आपी भुखियां रह गए गरीबां नूं रजाई जाणगे। क्या बात है तुहाडी मुसलमानों जुमले सुनिया ने। शमोन आखन लगा चादर भी लै लै, पैसे भी लै लै, अनाज भी लै लै, नाले मैनू मस्जिद नबवी च लै जा, मैं तेरे नबी दे हाथ ते हाथ दे के अज मुसलमान हो के दसांगा मोहम्मद अल्लाह दा सच्चा नबी है। एदी शान है ते जिदी धी फातिमा है ओदी की शान है। उत्थे ही शमून कलमा पढ़ गया, की कीता मुसलमान हो गया यहूदी। जनाबे ज़हरा दी चादर च कमाल है, उन्हें क्या इनू किसी दे सामने ना वेची, ए जिवें अदब ना लैके आया ना इंज ही अदब ना लै जा। बाबा जी गल ते परीत दी है, गल दिल विच बह गई ना, उंज ही चादर वापस लैके आ गए। जनाबे फातिमा आंदे ने चाचू जी फिर लै जाओ वापस। अर्ज की थी बीबी जी चादर भी दे दी है तो पैसे भी दे दिते ते सब ना वड्डी खुशखबरी कलमा भी पढ़ गया जे। शमून यहूदी कलमा पढ़ गया। रब्बे काबा दी इज्जत दी कसम है नबी दी बेटी दा मकाम है, दुआ मंगया करो ते अल्लाह पाक सानू सारियां नू उस रोज़े ते जाना नसीब करे। रब्बे काबा दी इज्जत दी कसम बड़ा मकाम है। सूफिया नू पुछो ना अल्लाह दे नेक बंदियां नू, वो आंदे ने जिहड़ी दुआ कबूल ना होवे ते नबी दी बेटी दे रोज़े ते जाके वसीला पाया करो, नबी पाक कबूल फरमा लेंदे ने। ऐ सुनियो ते आखिरी शेर ते मैं गल छड्डन लगा जे। रब्बे काबा दी इज्जत दी कसम गल बड़ी वड्डी है, फिर ज़हरा होवे ते नबी दी बेटी होवे। बोलिया जे जरा सुभान अल्लाह। ऐसे वास्ते बाबा जी मैं अज मस्जिद ते मिंबर ते बैठ के ऐलान पे करना वा, है मुस्तफा दा चैन ते तार फातिमा। जनाबे फातिमा दे नां ते बाबा दे बुलंदा ख्याल है मुस्तफा दा चैन ते करार फातिमा, है मुस्तफा
چین تے قرار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گردا شنگار فاطمہ مولا علی دے گردا شنگار فاطمہ اگلے مصرے سنیں اور بیٹے شہید باپ نبی کیا بات ہے بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ جنت دی حکمران تے ہر بندے نو نہیں سمجھ آنی میں کی بھی آیا نا جنت دی حکمران تے مختار فاطمہ اج سارا پنڈ آیا ہے اج مسجد گواہ بن جائے جنت دی حکمران تے مختار میں کیا سائیں سردار تیری قبر دے کروڑا رحمت آئون اے فیصلہ آباد دا ملنگ اے فیصلہ آباد دا درویش سائیں سردار لکھ کے گیا ہے سائیں سردار کی آندہ ہے سردار جو بھی منگینا ہے در فاطمہ تو منگے آئے ہائے سردار جو بھی منگینا ہے در فاطمہ تو منگے کیوں مختار کل دی بیٹی ہے ہاتھ چوک کے مختار فاطمہ مختار کل دی بیٹی ہے مختار اللہ جنہ ہاتھی چکے نے توڑے ہاتھ سلامت آن اسی اعلان پہ کرنے فرشتیاں گواہ بن جاؤ اوے سجے مونڈے آلیا گواہ بن جاؤ اسی پیانے مختار کل دی بیٹی مختار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے اچھی ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دعا گوما اللہ کریم اس رمضان دا صدقہ جڑا نظرانہ عقیدت جناب فاطمہ دی پاک بارگاہ دے اندر پیش کیتا ہے اللہ سانو سارے نو جناب فاطمہ دی نوکری عطا فرمائے انہاں دے پتران دی محبت عطا فرمائے اگلے جمعے ایک نیا موضوع لے کے آواں گے ٹائم دے نال تشریف لے آئو اللہ میرا تھوڑا مل بیٹھنا قبول فرمائے آمین وما علیہ الا اللہ